عليكم. Bon، حنا الناقلين تاع الخط معسكر تيغنيف، راه عندنا اقتراحات باذن الله، والله يجعل ربي مسائل تاع تيغنيف وال transport تاع الولاية تاعنا تاع معسكر يساعدونا. عندنا واحد الاقتراحات، رانا في بلاصة risque بزاف، هنايا على الصباح risque، في المشتى النو علينا، في الصيف علينا، ما كانش مرافق، ما كانش وين الاحتياجات تاع المواطن يحتاج حاجة ما كاش، الامن ما كاش، انارة ما كانش. عندنا الاقتراحات، ان شاء الله بربي كما قلت لك يقبلوهم منا هنايا عند en face السينما ولا l'arrêt تاع سيدي قاده باذن الله. باذن الله. يعطونا، يساعدونا. يبنوا l'agence. حنا على بالنا بلي راهم عندهم مشروع تاع l'agence، بصح غادي يطول. Bon، هذيك المدة اللي راه غادي يبني فيها، حنا عندنا اقتراح ما نفوتوهاش هنا هذيك المده. ان شاء الله يا ربي كيما راني نقول يعطونا عند l'arrêt تاع سيدي قاده ولا هنا en face وين كانوا طاكسيات تاع la ville زمان هنا في تيغنيف. وبارك الله فيهم لو كان يديروا لنا هذا الاقتراح، ماذا بينا ان شاء الله، وبارك الله فيهم والسلام عليكم. شكرا. بسم الله الرحمن الرحيم. كما راكم تشوفوا هنا في هذه المحطة، هذه محطة ما تصلح لوالو. كي جابونا هنايا جابونا على اساس باش plus tard ويعاودوا يحولونا من هذا الوسميه. باغيين دايرينها مؤقتة، plus tard ويحولونا من هذا المكان هذا اللي ما يليق لوالو. حتى الحاجة اللي غبنتنا شوية، رانا طولنا، رانا في 10 سنين. حاجة مؤقتة ما تقعدش ال10 سنين، هذه واحدة. والحاجة الزوجه، كي قالوا لنا مؤقت لازم لك يوفر لك الظروف المهيئه باش احنا نقدموا احسن خدمة للمواطن. راهم يجوا عندنا ناس براويه يشوفوا الحالة، يشوفوا منا يليق. لازم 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 صوره تعطي من الدخلة تاع البلدية هي اللي تعطي صوره زينه، نظره شابه ان شاء الله، ويكون ثاني انسجام بين الادارة والناقلين والمواطنين وهذو كاع، تكون نظافة، تكون حاجة زينة. هيا والله يهدينا. وثاني كما نقولوا حاجة اللي ناكدوا عليها هي محطه، لازم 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 محطه. حنا كنا في محطة اللي راهي هنايا عند dépôt تاع l'essence، كانت au moins كانت مليحة، تلبي الحاجيه تاع المواطن وتلبي لنا حنا ثاني. كنا نخدموا غاية، كنا فاتحين المجال تاع الخدمة، كنت تبغي خدمتك. ضرب ولات النزاعات بينك بين صاحبك، ولات النزاعات بينك بين المواطن، ولات الغرقه، ولات اي حاجة ما تقدرش تتصورها. يجوا ناس يقول لك وين راهي l'agence، نعت لهم هذه البحيرة هنا، يقعدوا يضحكوا. هذه البحيرة كما قلت ما عرفناش كاع لمن تولي. ما عرفناها كاع. ما ناش عارف تاع هيكلات domaine. قاسونا هنايا. حنايا ما عندناش، حنا الله يسهل عليهم باش بغا يديروا في واسمي mais حنا خصنا محطه. خصنا محطة، يديروا لنا محطة تليق بينا، خاطر رانا نقدموا خدمات. والمدة ما نجمناش نزودوا فوق هذا الشيء. 8 سنين، 8 سنين مؤقت، 8 سنين. بارك الله فيك. Déjà راك سكنت وتبلدت ووليت ولد. نظن فايت 8 سنين. فايت 8 سنين. بارك الله فيك. ربي 8 سنين، والله يهدينا ان شاء الله ويهديهم. بسم الله الرحمن الرحيم. الانشغال سبقت ان تراود على وسائل الاعلام، على الصحافة المرئيه، على الصحافة المكتوبه، على مواقع التواصل الاجتماعي. هذا الموضوع تاع محطة تاع تيغنيف الحق دار رواج كبير بالنسبة للنداءات اللي تفضلوا بها الاخوة والاخوات. حنايا غير واحد النقطة باش نوضحوها، مادامنا مع الاخ العربي اللي راه مكلف بالنقل على مستوى تيغنيف معسكر الحافلات. حنايا غير واحد النقطة ناكدوا عليها، يا هل ترى، سؤال يبقى مطروح، يا هل ترى من 2009، من اللي جاو لهذه البلاصة 2009 حتى 2020، مده 11 سنة تعتبر مرحلة مؤقته؟ مؤقتة ما تقعدش 11 عام. Donc احنا ما نلوموش الاداريين اللي داولوا على السلطة في هذه المده، ولكن الناس اللي كانت قبل 11 عام، 11 عام بزاف. زيادة على ذلك الخدمات اللي توفر للمواطن البسيط، المواطن البسيط اللي ما ينجمش يقتني سيارة حياتها كاع مع ال transport. احنا هذا اللي نهضروا عليه، بالنسبة للكبار في السن وبالنسبة للاطفال في كل الفصول، الصيف، الشتاء، ما كاش مرافق عموميه، ما كان والو. هذه المساحة يعيطوا لها l'agence وهي ماهيش l'agence كما قالوا الاخوة. يبقى واحد الخاطر تاع في الليل، تاع في الصباح بكري، تاع بزاف الامور اللي نطولوا الحديث فيها. لكن دروك اللب تاع الموضوع هو المحطة. Est-ce que يقدروا يوفروها لنا في ظرف قياسي، ولا قال لك على حساب النداء تاع الاخوة ينقلونا مثلا يقربونا للمدينة، خاطش في المدينة راه كاين مرافق. من هذا المنبر الطيب من سي احمد، من هذه النافذة القيمة ان شاء الله. وهذا المكان، اسمح لي، هذا المكان راهم يصلوا فيه صلاة الجنازة هنايا، حنا نسرجوا والناس حنا نحشموا، والله غير تحشم كي يجي امام ويجي صلاة الجنازة هنايا نحبسوا كاع نجبدوا. هذا الغريب في الامر. اضافه هذه بالنسبة للشيء اللي قاله الاخ، احنا كي تروح عنده يقول لك les promesses، احنا toujours les promesses، toujours les promesses، شهر لداخل 6 شهور تضربها تعاود تولي عنده يقول لك سيعطاونا agence منا في الدخلة، عطاونا agence منا في الخارجة، عطاونا agence jusqu'à quand احنا غير دور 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 تجبنا 10 سنين، 10 سنين حنايا وحنا قاعدين غير في كما يقول المثل شبعونا خرشف، شبعنا احنا، شبعنا جينا نشبعوا خدمة شبعنا هم. وتيغني الله يبارك معروفة على المستوى الوطني. شو سبحان الله مثل والله يجوا عندنا ناس جاو dernièrement، جات مراة من وهران جات هنايا دخلت واش تنزل ما حسبتش، قالت لك ما نقدش ننزل هنا انا، كي نزل دوار كبير ولا خاصها sanitaire، خاصها حاجة، خاصها حسب الدوار ما خلعتها، قال لك حسب الدوار ما عرفتش روحها بلا بنتي. عندها صح c'est vrai راهي هما زيد en plus de ça جابتها داوها ناس القهوة هنايا، واحد يقضي حاجة واحد يواسي. واني فاهمك بزاف. بارك الله فيكم، صحيتوا جماعة. شكرا. كاش ما تضيف؟ احنا الاضافة اللي نضيفها النداءات المتكررة سي احمد، النداءات المتكررة باش الناس هذه، الناس اللي راهم في المسؤولية ياخذوا هذا الانشغال بعين الاعتبار. ارفع صوتك. لانه طلب من الطلبات الاساسية والاولويات تاع مدينة غنيف، وهي محطة لنقل المسافرين باش المواطن يحس بالكرامه تاعه. وشكرا. بارك الله فيكم الجماعة. في اقرب وقت. لازم لازم لازم. خلاص القول، agence في غنيف ما فيهاش l'agence هذه كاع اي واحد ما يقدر يتصورها. بارك الله اي فيك. واحد ما يقدر يتصورها. هذا كلام طيب، بارك الله فيك. تيغنيف راهي معروفة، من رجل تيغنيف يكفيك، يجي واحد زيارة تيغنيف المقام تاع يشوف اثار، يشوف وروح دير سياحة. اخي هذه القطعة تاع الارض اللي تجي فيها الحافلات والله ما لقينا لها الاسم باه نسموها، ما لقيناهاش. لا تقول agence والله العظيم تحشم ولا عيب، تحشم. اسم واحد اخر ما لقيناش. صدقني جاي الناس يعزوا بميت الله يرحمه، الله يرحمه وعظم الله اجرهم، وناس قاعدة تتحامر على الكيران باش تركب. احنا ما عرفنا شكون اللي عندها الحق، الموتى ولا الحيين. ايوا جبني على هذا السؤال وصاي، الا عندهم الحق الموتى مرحبا بهم هنا، ولا عندنا الحق احنا ثاني يخدمونا الوسمي. ربي يحفظكم والله، بارك الله فيكم وجزاكم الله كل الخير، ونتمنوا باش يديروا لنا الاولى تيغنيف، والله غير الاولى تيغنيف. انا درك يجي plus tard درك نحبس الخدمة منا، تقعد شرف ليهم. بارك الله فيكم. يجي عندك ça fait plaisir. صحيتوا جماعة، ربي يحفظكم ان شاء الله. Ça fait plaisir.